باش گهدارین برنامه مجارک و میوانک وکیم زنن لسویده رادیو سویده بریار هاتی گرتن کو حتی یکی نسانه داویل وشانا خو بینه رادیو کردی آنج بشا کردی داویل وشانا خو بینه تکرداری به مجاره همه به روزنامه‌گر و دیسا ایتور رادیو برز بشیر کاباکر باخن برز بشیر مرحبا دن باش سرچاوه سرید ام خوازن هنه کل سر خبرات رادیو بسکنن بری کن بیشتر چما بریار هاتی گرتن و بریاش کد کرد چما درکت هنه کی ام قلا رادیو بکن رادیو کنگی آوابو چما آوابو چوا آوابو هو کن سرید قلا ایچرو کاری بکن بله السويد جبو و کومن کوچبرگو هاتنا سويدي کومن مازن رداکسیون رادیوی هاتنا بکرن ده سال نوتی ده حفده زمان هبو يعني حفده زمان کوچبر جا سال 2001 گلک جواز زمان هاتنا گرتن و زمانه که گو هنگی لی هات زیده کرن کردی بو هم کرمانجی هم سورانی يعني وكا يك ريداكسيون د دسبيك دا هناكي مجاري جهه كولتوري واجه ابو لي فاصل داوي تنبوا ريداكسيون كا نوتشي يعني ام بطيبتي نوتشين كو السويدي تقومن بله رسمك روجافا سويدي بكردي ام ددنا گهداري خو هنه لما 23 سالان ده برنامه چه چیکرن برنامه بطیبتی هیتابی چیکرن یعنی لو سوئد چقاس کرد هنن چقاس گوداری هنن علاقه چواد بینن وقت مقود دسبيك ده هناكي جهه برنامه كولتوري جه هناكي ابو مجال برنامه كولتوري جه ابو اللي بدميره قاب هاتنا جوهرتن بقول اللي جانا هن بروجا مثلا ما فكر بون وقت بريا كورونا تشتكي بناوي جيانا من السويد كما فكر بو هرجاركي شخصيتك ما ددانا ساندن هناكي بالفرحتر اللي بقشتي اسكارن بيجم وك ريداكسيون كان نوتشي او نوتشي سويدي وما خطابي بطيبتي وكردي السويدي تكركو بلكي بهتر برانيا وان انكو سويديا واتيرا ونذكر روجا سويدي هايدار بن يعني هدف سركيا بجن جهداري ما أوبون جالية ستاتستيكي وجي جوهرتن شبونه هلبت يعني نفصله ده فيداوي جهدارية كباش هبول فيسبوك ما يصوراني كل ما نجيب بقشتي 46,000 شوبينري ما فيجا في هنا والسويد ام بحثا بقاسي دردوري 100,000 كرد تكرنج هرشا بشا كردستاني يعني السويد 6,000 كرد هنا يعني تدي جبو كرد وكا اتنيسيتا يعني جبو ولاتك نينا قيدك بويرنجنينا ليه بتخمينا قوم دكنا وقاسنا جبوكو وكميناك السويد 16,000 خوندكارن كردكو بكردي بزاربه جدای كردي درسا كردي دبينن هنا يعني زمان دايك دبينن هنا لغوري فيا ولغوري وا تخمينكو ام بيجنج هر چار ولاتكو دولتنكو كورجيتين وقت مرو لغوري جسدي تشتك ريجيك بقري بقاسي تخميني بقاسي صلازا كرد تخمين كنقول سويدها من بالي انها چندروز بین منوشک خوند کو رادیو بریار گرتی کو حتی که نسانه تاویل وشانا کردی بینه باکیش اپشتی بریارا کو سوید تک درباسی ناتوی بوشونده بریار هات کردن سری هنگی هرچند دو کی آبوری پینا سکنه جیله گلک نقاشن جور به جور هنن هون سری سدما گرتنا رادیو کو دیگه نسانه تاویل وشانا خو بینه سدما وکی بچی بگیردن و هون چواد فکرن وکی بري بچن مها جبو حمو راديو هاتبو ديار كن كو جبر سببا بلنبونا انفلاسيوني بهابونا قيمته تشتاد في راديو هن برنامج خود داخلنا بقاسي 200 خبات كار وتسهيل 200 خبات كار بما برانيوات بج دفج كار برد يعني تشتكي وها
برينا هاتبو ديار كرن جبو ما خبط كان راديو بله إجا حفتيا دي هات زلال كرن بي اف كيجا ريداكسيونن تشبشن و بشي زمان كوتش برانن بيجن جروبين كوتش برا يمازن جوا زمان دائمي كو هبون بين زمان دائمي هبون دقل كردي هروا عربي فارسي صومالي انجليزي هبون يعني بين زمان دائمي هبون و دو زمان كو في داويه وك بروجه هبون بكرن تيغرينيا و روسي تينا قرتن و زمان دائمي وك ما قلت كردي تيغرتن يعني هر کسی گو مرد آخر و به واژه ناتو و گرید ده لیبراسی از بخواه که کسی کی بقاسی 15 ساله از رادیو کار دکم تجربه من اوه کو رادیو بسری خود بریاری خود دگره لویدری راگهاند مروف دکاره جبو رادیو تلویزیون یعنی او پابلیک سرویس خدمتا گلیجه تا گوتن مروف دکاره بحثا راگهاندن چاپمنیه که آزاد بکه کو دستێوەردانە سیاسی هەمە نەممکنە وەختێ دەستێوەردانێک سیاسی ژالی کی بە دەبە سکاندالەکە مەزن لەوی وڵاتی و حتا نامە تشکی وان نەدیێژی ji بۆ وێژی براسی ez بخۆ وەک خەباتکارێکی ڕداکسیۆنا کوردی و گەلێکی بەر ڕداکسیۆنا خۆت کەڤم ji بۆ کۆتێگرتن ez بخۆ باوەڕ دکم بریارەکە ji بۆ مەسلەی خەرجێ هاتیەگرتن و سەبەبە کۆ کوردی تێگرتن ژی ئەوە کۆ جالی رادیو و جالی وی کوما کو لیکولین کریه و تنرین کو لگوری با گروپ دن و هرچا گروپ تن کوما بحثا واکر کرد وکه هجمار ایدی کمترن و ایل ورجی بهتر گروپ دن ایدی انتگره بونه بلکی به سوئدی به بلکی انگلیزی به ایدی دکارن ج بویریم برا دنگو باسیم برا هایدار بن باشه رادیو سوئد به چند زهروان آن به چند زمانان وشانید که و لگوری کوتی گوتن 5 رداکسیون تن گرتن نخه 5 رداکسیون نگرت يعني اگرم بگشتی لزمان بیانی مزن گلک زمان انا جبه گل سوید گلک زمان کو رسمي هاتنا قبول كرن هنا او درفي زماني معنا يعني مثلا فنلنديه والصاميه وزماني يديش كود بيجنو هن زماني دن هنا كو رومانيا او كيمنتوتنا حسب حكي كيمنتونا خودي ما فين حقوقيه جدانا او امنا هرچد بلكي هجمارا ما قالك جارجيا جوا زيادة ترجي او خوديه حق حقوقينا كو كيمنتوتنا حسب لام زماني كوچ برا دائمي ام بين زمان بون وكم قلتي بالتالي كرديان بين زمان بون جوا بين زمانا نها كردي تيغرتن دمنا 4 زمانه كو جكفن ده هبون اموا بيجن و دو زمانه كو فيداويه هاتبونه فكرن بالروسي بشرق اوكرانيا هاتبو فكرن و تيغرينيا بكورونا را بانديميا كورونا هاتبو فكرن اللي هر دو زمان وقت ما قلت دمكي بون وك بروجه هاتبونه فكرن افجيتي نغرتن باشه ابو باندور خو چقو سیسل خنری خوب که یعنی چقو خنری رادیو هنه یا دا وی فرکسیون هنه و رداکسیون هنه و ابو باندور چوال سر زمان بکه و چوال سر خنری خوب وقت ما قلت وشان دنگی ما بهتر تکرن يعني هرچند هناك تكست ما تخصت مال بريجي لي بهتر دنگی بو اگرم وک مدیان جواکی وک چافکانی بدن به چند شوپینر هنا وک ما گفت 46000 شوپینر جویالی و مات شوپینن هفتیه به 15000 کس مات شوپینه هر هفتی يعني وقتی گفت بطال به البت اف یکوی بسکنه او کسنکو ما هر وهن نوچینکو غروب ما علاقه دار دکن بهتر دادن پیش مسئله پنابریه مسئله که گو اگر به کردی و کردستانی و گریدایی بنما بهتر دادا پیش مسئله بازار کاری و هر وکیدن کوش بو گروپ ما کومت کو بلکی زیادت پیشتیا و پیه یعنی او نوچه ملورا کومت کردن او نوچه به کردی و ایدی نمینن او یک شیء یاد دوی ما ام اجبوی کو هم کرمانجی بو هم سورانی بو هم جی
ام هم بکسن کو بلکی 40-50 سالی وا سویدی گلک جارا داخوین کسن کو لویدری د جواکا سوید خودجی باشته ناس کرن و هر وها کسن نوهاتی گو وجواک زیده ناس ناکن بشن جدای کردستان خودی ام بیش زاراوی جدا خودی فکری سیاسی جدا جوی علی و از دکارم بیشم رولکا وکا پریجید لیست ناوا کردن سوید ده بیکو فرقیه بخینا برا به کی گریدای یعنی جنزیکی چمیلا سیاسی دینی مذهبی وکیدنا یعنی جی پارچه کردستانیه يعني جویالی و هلبت رولك ناوندك وكا جبو حمو كردي عخيبن السويدي ناوندك بو جالي كي دين و هلبت اگر ام بچاوي روزنامه‌گری لی میزنن یک جوا باورم تنها رداکسیونا کو دبن باني پابلیک سرویس خدمتا گلی کوته حسابه پابلیک سرویس روزنامه‌گری سوئدی پابلیک سرویس د استکه گلکی وک کالیته بلنده و امجی د بن و چارچوبه د ما کارو خباتا خود کر یعنی جالی روزنامه و نیوا پیوان نوچه که بچاوانه ما به سوئدی یک چاوت که ما کردیجی بو رنگیت کر یعنی جویالی و بلکی دکاری بو گلک جاره وک رفرنس وری گرتن وک میناکا روزنامه‌گری کا بریکوپیک یا به طرف و دوی حمو آلیه پرسگری که بحاوینه نخوا حمو طرف را بشتغله يعني جوی آلی بجی او رفرنسا روزنامه‌گریش حولی ام دکان بیجن رادبه نقطه کدی بلکه از بحث بکم او وقتی کرده کم بیجن ج باکور کردستان یعنی ج روجاوای کردستان ج روجلات دهات سوئدی و دبیز گود رادیو سوئدی ده کو سازیه که گله کی مزنه 2000 خباتکار لیکار دکن و لور بشکی کردی جه البته بکه نکه او که هستیاریت خلوی ولاتی هنکی بهتر بخیر هاتی بلکه تحسبینه افجی حول رادبه جهلاتن و گلک گوت و ام بجن نوچه و جانا توریم کمپلواری کو بلد بون و علاقه واج سویت جهبو ناوندک بو چافکانیک بو کو مروف کاری بو باوری به نوچه الور بینه دنگو باس الور بینه به بنگها مسئله چبویا هلبته فهمو کو به کردی دات نکرن وین هاش خول را بنجالی دیوا ما هر وها گلک پرسن کو غروب میل سوئدی علاقه دار دکرن ما به سوئدی پیشکش کردن بجبو ناوند نوچه سوئدی او پرسن کو او بویرن کل ولات مدبن همچل وقت میناک ویدا و گلکی مثلا روجاوا یعنی بعد 10 سال داوی 10-15 سال داوی مثلا روجاوا گلکی روجاوا دبوا به ناتو و مثلا ترکی گلکی در روجاوا دبوا یعنی اف گلک جرا اف دنگو باس اف بویرجی ما به سوئدی نقلی گودارین سوئدی کرنا به ویرا هلبت اف ناونجی رداکسیون که ناوند بوجوی کیراجی اف ناونجی تفشکله کردی انگو ین سرویس کردی بیجن اجناو شون دل همبری بیکی وی حوزانه کوی چاو هبه داری حقوقی داری ابوری ده یا جی پیشی کو خبات آنجی ام بیجن وشان بدای بوشونده اج بنا حوزانه وش بنا وشانگری کردی وی چه هبه چطوره نها دروي راديو هشتنا وشانك بفي رنجي الجيكي وك السويت الزيادة ممكننا بين براستي اگر مروفنا كي رياليسبا حالي حاضر رياكسيون قالكي مازن بحتكن قالكي مازن جاليه كردن سويدي وهنا عليه كوملو يكتي قالكي كتي كرد الفيدري داخو يعني دانا بانگوازي كرنا کو رداکسیون ما نگرتن جهله کدن و جهندروی رادیو بقاسی 20 هفکارین مین کل ناوندا نوچین سویدی کار دکن بانگک ل ریوبریه کرنا کو رداکسیون نگرندا کو یاوان مثلا اود بجن و کالیته نوچگهانیا بزمان سویدی بخوا تاثیر کا نگاتیو لبا
يعني جگەلە کالیا بام هشیاریەکێ بینن و بانگەوازی داخوایانی تێنەدان لێ بڕاستی تەجروبەیە کۆ ئەم لە ڕادیۆ دبینژی ئەوە کۆ وەختێ بریارێک تێگرتنە بریار پێم زێدە دبنە سێری ینی زێدەش بریارێ بەگەڕمان نەدیتێ حتەنها لێ نەها پێواژەیە کە بڤی ڕەنگی هەیە ینی نەها ئەم دەرباسی وەیە کۆ ئەم خەباتکارێن رادیۆ یەک بیەکەمێ چ بکەن چ نەکەن ئەو هەیەم نەگانەوێ وێ قۆناغێ حالی حاضر تشتاگوان باس دکەن بهترەوە ئەم گەلۆ مەجالێک وێ هەبێم کار بن ڕەداکسیۆنا خۆ دیسەژی ji bin vê biryarê derbix. Em gelek spas dikim. Bangê te ji gotinekî tê dawî hebe em karin wê jî bigirin. Gelekî spas bo vê hevpêvînê û ji bo hişyariya we serkeftin. Em jî gelek spas dikim. Saeta xweş. Guhdarên bernameya mijarek û mêvanek me hewl da ku em ser mesela radyoya Kul Swêdê weşana Kurdî dike em ser wê bisekirin û bandola wê çi ye sedem û encama wê çi ne her wiha xwînerê wê guhdarê wê çi xwas henin û wê çi xwasî mexdur bûna nebin em me hewl da ku bi hevalê xwe rojnameger hempîşê xwe rojnameger Birêz Beşîr Qewaq li baxivin em gelek spas dikin Birêz Beşîr Qewaq. Gelekî spas serçave.